سلام أبزلكم ونعكم يكون تخطات رحينا سبورت لو مقدمون نعكم يعقب يزبولو تزينات حيزا قريبا لخط كتاتولنا بخبر نعدم الزينات سبورت رحينا تي في مستوبزح ساعات زلوا إريتريان سايكل متحبار تقربلكم كم زلخ نحبر نفتو بزي كازي نزن أورو مدب تاب هاجر نروي كتما برغن تركب سافانا ريستوران بتجبر لنا سبونسر مخانو بحقوس نبسر كارلوس تيفيس بزعبا رونالدو تزاريبو ناي قدم تጻዋታይ مانشستر يونايتد نبر كارلوس تيفيس بزعبا تي اب يونايتد ودغانتو زنبر رونالدو تزاريبو كارلوس تيفيس بزعبا رونالدو خمزي بل يذكرني لممد كنقبر ساعه 9 نغو ترخبو تباهيلنا زبزحنا متلممد كباب ساعه 9 تخنمص خلنا رونالدو كن ساعه 8 تمصيو اب لممد صنيحنا حدا غزي يذكرني لممد ساعه 8 تنجمر تحبيرنا رونالدو قدمو الى ساعه 7 ابتنا لممد بوتا خيده غن رونالدو قدمو ايكالكون رونالدو قدمي قدم فرق ساعه لممد جميرو صنيحني لا كله زغرمن غن ابتنا غزي عرفتنا بين رونالدو لممد كغبر مسرا اخوي بالكارلوس تيفيس حدا خابتم اب غزي لممد حكيات اب غزي ግጥማት ግን ጉልበቱ ዘይበቅ ጻዕራም ተጻዋታይ ከም ዝኾነ ሓደ ግዜ ሪዮ ፈርዲናንድ መስኪሩሉ ከም ዝነበረ ይዝከር ባላ ካብሰ ጻዋተላ ጋንታ ምጽዋተይ ዕድለኛ ከይ ሃቫርት ከባየር ሌቨርኩሰን ናብ ቸልሲ ዝተሰጋገረ ከይ ሃቫርት ባላክ ዓብ ተጻዋታይ ነይሩ ኣብ ግዜ ንእስነተይ ባላክ ንቸልሲ ክጻወት ከሎ ናቴጅግናዩ ነይሩ ብጣዕሚ የስፈትዎ ኣብዛን ጻወተሉ ቦታ እዩ ዝጻወት ነይሩ ኣብ ማእከል ምክፋል እንዳተጻወተ ብዙሕ ሸቶታት ከመዝግብ ጽዕር ዝነበረ ብሉጽ ተጻዋታይ ምንባሩ ይዝከር ባላክ ኣብ ተጻወተላ ጋንታ ቸልሲ ምጽዋተይ ዕድለኛዬ ናብ ቸልሲ ክሰጋገር ብጀካ ባላክ ፍራንክ ላምፓርድ ውን ተጽዕኖ ኮይንኒዩ ናይ ቸልሲ ፍቕሪ ክሳብ ሂቦ ዘለኹ ቅጽል እዩ ይብልት ዝለዓለ ተኸፋል ቸልሲ كم ذكر مايكل بالاك مس تشيلسي 105 ግጥማት ከካይድ ኮላ 17 ሽቶታት አመዝጊቢ ምስ ቸልሲ ዝተፈላለየ ፍጹም ቅላ መጻዓት ከም ቀሊል ኣይትወሰድዎ ብሩኖ ፈርናንዴስ ይፈልጥ ዝበዝሕ ፍጹም ቅላ መጻዓት ከም ቀሊል ከም ዝወስድዎ ነዞም ሰባት ግን ኣነ ሓደ ነገር ክነግሮም የዝደሊ ብሰንኪ ምስሓት ፍጹም ቅላ መጻዓት ኣብ ፍጻሜ ክትሳዕር ከም ትኽእል ንኣብነት ማንቸስተር ዩናይትድ ኣብ ፍጻሜ 2008 ብፍጹም ቅላ ከም ዝተዓወተት ምዝካር የድሊ ምናልባት ኣብ ቲቪ ኮፊልካ ክትዕዘቦ ከለኻ ቀሊል ይመስል ይኸውን ግን ፍጹም ኣይኮነን ፍጹም ቅላ መጻዓት ማለት ርእሰ ተኣማንነት ማለት እዩ ኣነ ኩሉ ግዜ ፍጹም ቅላ መጻዓት ንኻርም የዝደሊ ነገር ግን ዝኾነ ተጻዋታይ ካሪም እንተይሉኒ ኣነ የዛሃርም ኢለ ኣይጨቃጭቆኒ ብሩኖ ፈርናንዴስ ናብ ዩናይትድ ኣብ ዝተሰጋገረሉ ፍጹም ቅላ መጻዓት ናይታ ጋንታ ኣብ ትሕቲ ይኹም ዘሎ ይፍለጥ ኣብ ትሕቲ አንቸሎቲ ዝደመቑ ኤቨርተን ምስ ካልቨርት ሉዌን ኣጥቃዒ ኤቨርተን ካልቨርት ሉዌን ክሳብ ሕጂ ኣካይድዎ ካብ ዘሎ ኩሉ ዓይነት ናይ ክለቡ 6 ፀወታታት 9 ሽቶታት ከመዝግብ በቂዓ ኣሎ እዚ ምስ ናይ አንቸሎቲ ኣጻወታ ጽቡቕ ተሰማሚዕ ዘሎ እንግሊዛዊ ካብዘን ክሳብ ሕጂ ኣመዝጊቦን ዘሎ 9 ሽቶታት ኣብ 2 ግጥማት ሃትሪክ ሰሪሑ ይርከብ እቲ ዝገርም ካልቨርት ሉዌን ቅድሚ ሕጂ ኣብ ዘካየዶ ፀወታታት ሃትሪክ ሰሪሑ ዘይፈልጥ ኮን ከሎ ኣብዚ ዓመት ግን ኣብ 5 ፀወታታት እዩ 2 ግዜ ሃትሪክ ሰርሕ በቂዑ ዘሎ ኣብዚ ሲዝን ግን ካልቨርት ሉዌን ጥራይ ዘይኮነ ጋንቱ ኤቨርተን ተኾነ ጽቡቕ ኣጀማምራ እያ ተርኢ ዘላ ኤቨርተን ኣብ 4 ፀወታታት ፕሪምየር ሊግ ሙሉእ ዓወታት ኣመዝጊባ ሙሉእ 12 ነጥቢ ኣዋሃሊላ ንግጥማት ፕሪምየር ሊግ ትመርሖ ጀሚራ ኣላ ኤቨርተን ኣብ 7 ተኸታታሊ ግጥማት ንኹሉ ግጥማት ክትዕትውዎ ተሉ እዚ ናይ ሎሚ ዓመት ድሕሪ 126 ዓመታት ንፈለማ ግዜ እዩ ኤቨርተን ኣብ 4 ግጥማት ፕሪምየር ሊግ ከምኡውን ኣብ 3 ግጥማት ካራምቦዋ ተዓዊታያ ታሪኽ ትሕድስ ኪኢላ ዘላ ብራቮ አንቸሎቲ كم صدق ጋንታ ኾንካ ዋንጫ ምዕዋዝ ምቅር የለን ሃሪ ኬን ተጻዋታይ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ክለብ ቶተንሃምን ሃሪ ኬን ኣብ ናይ ኩዕሶ እግሪ ግዜ ኣብ ጽቡቕ ደረጃ ዝርከብ ዘለኹ ሽቶታት ምዝጋብ ወርቂ ጫማ ምዕዋት ወላኩ ኣመና ዘሕጉስ ተኾነ ከም صدق ጋንታ ኾንካ ዋንጫ ምዕዋዝ ምቅር ነገር ግን የለን ክብል ገሊጹ እቲ ብውልቁ ብተደጋጋሚ ኮኸብ ሽቶ ምዝጋብ ፕሪምየር ሊግ ኮይኑ ወርቂ ጫማ ክሽለም ዝኽኣለ ወዲ 27 ዓመት ኣጥቃዒ ቶተንሃም ሎማ ዓመት ምስ ጋንቱን ሃገራዊት ጋንቱን ዋንጫ ዕወት ከም ዝብህግ እዩ ዝገልጽ ኬን
ምናልባት እቲ ክስተት ኣብ ኩዕሶ እግሪ ሰሓቲ ዘጋጥም ነዚ ክስተት ክርኢ ምብቃዕና እውን ከም ዕድለኛታት ክንወስዶ ንኽእል ኢና ክስተት ዕለት 22 ወርሒ 9 2015 ግጥም ሓያላት ክለባት ጀርመን ባየር ሙኒክ ምስ ወልፍስበርግ ዘራኸበ ዕለት እዩ ባየር ኣብቲ ግዜ እቲ ብሉፅ ኣሰልጣኒ ፔፕ ጋርዲዮላ ኣብቲ ስልጥነሉ ዝነበረ ሰዓት ኣብቲ ጸወታ ባየር ሙኒክ ብቐሊል ክትዕወት እያ ዝብል ግምት ብዙሓት እዩ ነይሩ ዋላ እኳ ባየር ነቲ ግጥም ድሕራት ተዓወተሉ እቲ ጸወታ ግን ቀሊል ኣይነበረን ሳላት ብሉፅ ተጻዋታይ ጋንታ ፖላንዳዊ ሎዋንዶስኪ ባየር ሙኒክ እቲ ግጥም ሎዋንዶስኪ ኣብ መንበር ተቐየርቲ ኮፍ ኣቢላ እያ ጀሚራቶ ብሰንኪ ሎዋንዶስኪ ኣብ መንበር ተቐየርቲ ኮፍ ምባላኻ ኣብ ቅድሚ ዕረፍቲ ዝነበረ ጸወታ ብመጋጥም ተበሊጻ እያ 1-0 ተመሪሓ ናብ ዕረፍቲ ዘምርሐት ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ግጥም ግን እቲ ጸወታ ብዘይ ሎዋንዶስኪ ከም ዘየዋጽኦ ዝፈለጠ ጋርዲዮላ ነቲ ብሉፅን ምኩርን ኣጥቃዒ ሒዛ እያ ናብ ሜዳ ዝተመልሰት ድሕሪ እዚ እምበር ኩሉ ተኽስተ ዘጋጠመ ሎዋንዶስኪ 6 ደቂቕ ጥራይ ተጻዊቱ ኣብ መበል 51 ደቂቕ ሽቶ ኣመዝገበ ኣብ መበል 52 ደቂቕ ካልኣይቲ ሽቶ ደገመ ጸኒሑ እውን ኣብ መበል 55 ደቂቕ ሰለሰ ኣብ ውሽጢ 4 ደቂቕ ሃትሪክ ሰርሒቡ እቲ ፖላንዳዊ ኮኸብ በዚ ጥራይ ግን ስቕ ኣይበለ ሎዋንዶስኪ ጸወታ ከይተዛዘመ ኣብ መበል 57-60 ደቂቕ ኣከታቲሉ 2 ሽቶታት ብምዝጋብ ጠቕላላ ዘመዝገበ ሽቶታት 5 በጽሐ ን5 ሽቶታት 9 ደቂቕ ጥራይ ነዚ ዝተዓዘበ ናይቲ ግዜ ኣሰልጣኒ ባየር ሙኒክ ፔፕ ጋርዲዮላ ንብቕዓቲ ዝተጻወታይ ርእሱ ብምትሓዝ እዩ ገሊጹዎ ጋርዲዮላ ታሪክ ህይወት ሎዋንዶስኪ ይቕጽል ናይ ቀደም ኣሰልጣኒ ሌቼ ፖዚና ዝነበረ ሎዋንዶስኪ ገና ንእሽተይ ተጻዋታይ ኮሎ በታ ጋንታ ንብቕዓቱ ክምዝን ምእንቲ ንጸወታ ክርኢ ተላኢኹ ተዓዚቦም ዝተመልሰ ኣብ ዝሕለፎ መልእኽቲ ካብ ነዚ ተጻዋታይ ክርኢ ምኻድ በረኻ ኸይደ ኣግራብ ርየ ብኻ ክብል ዝሃብዎ ድሒሩ ሎዋንዶስኪ ካብ ዝበለጸ ኣጥቃዕቲ ዓለም ምስኮነ ኣብ ሃገረ ፖላንድ ካብ ዝተጸሙ ጌጋ ውሳኔታት ብቐዳይ ደረጃ ዝስራዕ ተባሂሉ ይግለጽ ኣሎ ፖላንዳዊ ኣጥቃዒ ባየር ሙኒክ ሮበርቶ ሎዋንዶስኪ እምበር እዚ ክትከታተልዎ ጽናዕኹ መገዲ ሓሊፉ ናብዚ ደረጃ በፂሑ ዘሎ ናብ ወዲ 32 ዓመት ኣብ ዝጓዓዘሉ ዘሎ ድማ ነዚ ክብርታት ክውስኸሉ ምዃኑ ርዱእ እዩ ካብ ስድራ ቤት ስፖርት ተፈጢሩ ሙሳብ ስፖርት ጉንስም ዘለዎ ማሰልጠን ተሰሪሑ ንዓቕሙ ስሙያት ተጻወተ ኣብ ጎኑ ዝተሰለፈ ብዝግባእ መዝሚዙ ካብ ዝበለጹ ቁፅሪ 9 ኣጥቃዕቲ ክኸውን ዝበቕዐ ሎዋንዶስኪ ገና ሰኒድዎ ብዘሎ ክብርታት ንምውኣል ዘዘክሮ እዩ ሚያዝያ 2013 እዩ እቲ ጽሩይ ቁፅሪ 9 ኣጥቃዒ ምዃኑ ዓለም ተነጺሩላ ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ቻምፒየን ሊግ ኤውሮጳ ንሪያል ማድሪድ 4 ጎላት ኣሰኪሙ ሱፐር ሃትሪክ ብምስራሕ ዶርትመን ንመዛዘሙ ጸወታ ተሓልፍ ዝገበሮ ኣበርክቶ ኩሉ ሰብ ንስሙ ሮበርቶ ሎዋንዶስኪ ክዳምቕ ሓዲሩ ቀኒዩን ጀርገን ክሎብ ዝሃነጻ ያብ ሃይንስኪ ዝቐጸላ ጓርዲዮላ ዝወድኦ ተጻዋታይ ተባሂሉ ይኽግለጽ ዝኽእል ሎዋንዶስኪ ኣብ ናይ ጸወታይ ግዚኡ ዓመታዊ ብድምር ልዕሊ 4 ጎላት ብምዝጋብ ዝፍለጥ ዘይነጽፍ ሸውሃት ብምዝጋብ ሽቶ ዝውንን ኣብ ጎኒ ምስ ተሰለፈ ኣከፋፋሊ ክረዳዳእ ዘይጽገም እቲ ናይ ብሓቂ ቁፅሪ 9 ኣጥቃዒ ዝገብሮ رقعتات قصيرو زود أيكونن روبرتو ሎዋንዶስኪ እቲ ዘይነጽፍ ዒላ ኸውን ካብ ዝገበሮ ምኽንያታት ብጾታ ኩዕሶ እግሪ ኣብ መላእ ዓለም ዝተፈለጠ ጠባይ ዘይቕየር ብዕጉዝ ተፈጢሩ ብዕጉዝ ዘሎ እዩ ገንዘብ ምስ ረኸበ ዝረኽቦ ምግቢ ክበልዕ ዘይተረኣየ ንኣካላቱ ክሕፍስ ካብ ዝኽእሉ እኽለማይ ነፍሱ ዝሓረመ ሰብ እውን እዩ ኣብዚ እኳ በዓልቲ ቤቱ ኺኢላ ኣመጋግባ ስለ ዝኾነ ጥቂማቶ ይበሃል እዩ ኣብ ማሕበራዊ መራኸቢታት እንታይ ይበሃል ኣሎ ፍጹም ግዜ ዘየጥፍ ሎዋንዶስኪ ነቲ ብዛዕባኡ ዝበሃሉ ተኾነ ብዙሕ ግዜ ሂቡ ከም ዘይከታተሎ መዓልታዊ ሓድሽ ነገር ንምስናድ ከም ዝጽዕቱን ይግለጽ እዩ ሎዋንዶስኪ ካብቲ ዝዓበየ ዕድል ዝገበሮ ኣብ ቦርሲያ ዶርትመን ብጀርገን ክሎብ መጻኢዩ ምስ ሓሉ እዩ ክሎብ ብምትላህ ጎላት ናይ ምምዝጋብ ዓቕሙ ከም ዘዕበየሉ እዩ ዝገልጽ መጀመርያን ኣብ ልምምድ ምስ መጻኹ ክሎብ ኣብ ነፍሲ ወከፍ ልምምድ ኣብ ዝመጽእ 3 ወርሒ እንተዳ ሓንቲ ጎላ መዝጊብካ ኣነ 50 ዩሮ ክበካ እንተዳ ዘይምስክብካ ድማ ንስኻ ትኸፍለኒ ኢሉ በዚ ተሰማሚዑ ኣብ ቀዳሞት 10 ናይ ልምምድ መዓልታዊ 10 ጎላት ምሳ መዝገበ ጽዊዑ ኣቋሪጭ ያለሁ ገንዘበይ ክውዳ ኣይኮንኩን ኢሉ ክብል ናይ ሽቶታት ምዝጋብ ዓቕሙ ካብዚ ከም ዝብገስ እዩ ኣብ ሓደ ቃለ መጠይቕ ኣብርሂቡ ጀርገን ክሎብ ኣብ ጸወታ ልምምድ ወጻኢ ኣብ ውልቃዊ ህይወቱ ከይተረፈ ከም ዝጠቐሞ ዝገልጽ ሎዋንዶስኪ ኣብ ገጹ ኣብ ምንታይ ስምዒት ከም ዘሎ ዘይንጽር ምልክት ምትዕርራይ ክገብር ክሎብ ከም ዝነገሮ ይውስኽ ካብ ቀደም ሓሪቑን ተሓጒሱን ኣለኹ ኣብ ገጸይ ዝኾነ ሰብ ኣይፈልጠኒ እዩ ሓደ ዓይነት ርእይቲ እዩ ዘለኒ
كلوب انت حريكا سب كرداكا سلا زلو تتصوق تتحقسكا خاف الشخبل كاب زبلوني اب قصي ملكت كاري جميره زباله لوندسكي اب زورتمنت اب تتصاطلو تابع الريال مادريد 4 جولات زمزغبا مشد نوعو نزل عالم زير الساعه منبارو يقلص اب الريال مادريد تاكل كان تقوم عينت بقعات جولات كتمزغب فوليو دغاغي ميزريا يبل بزعبا بيبي غوارديولا تحاتيتهم لسكولو دما كاب غوارديولا خمار زي كل تصاتا يلن ام ميدان كام ميدان وصان سب زغبرو بزح نغرات ايخا توسد مولو سب نخون ترا تصاويتو يو كبل مسكرنتو هيبو لوندسكي اب هيوتو تابسر اليكس فوركسن استدل فتصامي خمزير الساعه يزارب فورغوسن مانشستر يونايتد كوسداني دل خمزلو مسمعهم دورتمان حاتيتي اي تخيلني خمس بلتني اتفصامي سمراي قالنا بريمير ليج نا بلتشن 10 يخمص تقريبا نير اسلطاني سام الدرايس جنا ناب جرمن كيم يصخلو نا بلاكبر كمصان داركا تودي نيرو بستفلاله مخنيات جن ايسلتن زباله لوندسكي حجنا بريمير ليج كيدو خصاو زخل عدلات مس ادمي ان تعصو يمص خمزلو يامن روبرت لوندسكي 21 حاسش 1988 يتولدوا 1.85 زموتو ورزيا في وارسا مستبهالت كلب ناي صوتا غزي زبغسه دما ايو دلتا وارساون ليغا وارساون سلسينا ناي تحت عدم صوت لنغانتات كوينن اب سينير درجه خصاو جمره غانتا سيزن بريزم كوينا اب 2006 كساب 2008 كا 56 صوتا 36 جولات امزغيبو نابليتش بوزينا غيزو اب بوزينا كا 2008 كساب 2010 58 صوتا تاكايدو 32 جولات دحر مزغاو دما ناب جرمناويت كلات بورسيا دورتموند غيزو ابزان 4 عامات صوت لبيبيچ حبرت تاريخاويت كلب 131 غزي مالي على بيسو غطيمو 74 جولات دما امزكيبو لوندسكي اب هاغرايت غانتا بولند كاب 2008 جميرو اتحيزو نعسر 3 عامات كاب زول تصاوت بومقان اب 112 صوتات تسليفو 61 جولات امزكيبولا دورتموند كابليتش بوزينا تعدقو خلا 4.5 مليون يورو يخفيلاتلو نا باير مونيك خير كولغن كونترات مسوده سلازنبر بنصا زوري يغيزو نا باير مونيك مسغر ان تغاتاتال 5 عامات نصواع بوندسليغا جرمن عاتيرو اب 3 عامات بلوص امزغا بوندسليغا خوينو 2016 2017 عامات وددر بلته زصاتا بوندسليغا جرمن تصويو 2 عامات بلصغانتا تشامبيون ليغ اتيو ام نفس وقف عامات بلصغانتا بوندسليغا الله كم بزحات قصو زخلو تصاوتي اب زمانه ميسي رونالدو استفتر بمخانو جنبولو تصاوتي عالم كصوا عدل اي رخبن اب بوندسليغا جرمن لعل 300 جولات امزغيب زركب لوندسكي 50 زبلص امزغاب شتو وددر كون كولو بزخدو زلو جن درجو خداي بتصبيت تبو ايو اب 2015 اب شلمات بالون دور اب ترتاز حزز بلص درجو خينو زبلص بولندا تصاوتاي نشمونت تخاتاتال عامات بمصوع خبروسن هاغرو حيزركب لوندسكي هاغرو وكيلو اب 3 عبيت وددرات راي ايو وانچا اوروبا 2016 كمو وانچا عالم 2018 اتزغرم اب 2005 بموت كابز عالم استفلي ولادي روبرت لوندسكي روبرت كبل زطمقو بروفيشنال تصاوتاي كوينو كاب هاغرو مسوص خيتصقم بمبال اب زبز هاغر اب ጥምቱ ዕልመሪጽዩ አውጺሉ ኸይተወልደ ኾሎ ፕሮፌሽናል ተጻውታይ ክኾን ምኻኑ ምግንዛቡ ዘገርም እዩ ወላድ ለወንዲስኪ ንሃገሩ ፖላንድ ኣብ ውድድር ጁዶ ቻምፒየን ዝነበረ ኣብ ካልኣይ ዲቪዥን ኩዕሶ እግሪ ሃገሩ ዝተጻወተ እዩ ነይሩ ወላዲቱ ሊዌና ፕሮፌሽናል ተጻዋቲት ኩዕሶ መርበብ ኣብ ርእሲ ምንባራ ካብቲ ጾታ ምስተፋኖትን ከም ፕሬዝዳንት ክለብ ኩዕሶ መርበብ ዋርሳ ኮይና ሰሪሓ ሓፍቱ ሚለና እውን ኣብ ጾታ ኩዕሶ መርበብ ክሳብ ናይ ትሕቲ 21 ዓመት ፖላንድ ምውካላ በቂዓ እያ بعد بيتو أنامو أكل تشنج عتنا ودر كارات وانش عالم تشلاميت برور ميدالية زنبرتية بزيد ما خاب سبورز مسرت أسدرابي استفت رمخاني ولوندسكي أكل تشن 14 عامة مرت أمباسادر يونيسيف كونستحاري لوندسكي أكل تاقات أميتات نتسانات كساب كل 250 شباون جنزوا حوجز أبركيتيو مسنايك تصبقات أو زركب وعل زلو لوندسكي ERITREAN سبورت وين كابتهم تصبقات أو زرق بتتصاوت عش أجر مخاني نجار لوندسكي انت ابز حلفه سيزنجن لعل كله تتصاوت عالمنا صبله بمنبال 48 قطمات 55 شتوتات مزغاب يصوتو زازيمو لوندسكي كابز 55 شتوتات 34 اب قطم بوندسليغا 15 اب جوال كلبات اوروبا خون كله تسترفه 6 دما اب قطمات كوبا جرماني بس شتوتات اب 3 ودرات كوخب شتو مزغاب خوين وددرو خزازم كله غانتو باير مونيك كنت عواتي سلس وانچان خدكو نيام بس بصحيت يونيرو
عسبن سعرنا يزغلو دما انو ابز حالف سومن كوخب تصاوتاي تشامبيون ليج تباهيلو خشلم عالم بعالم اتزغبو تصاوتاي تشلم الى يوهانا إيلاتو روبرتو لواندوسكي مجاكاتب كوشو غري تمال سوني كاب يونيفرسيتي فارشاف بأزجيل علم عارق بماستر ديجري تمريقو قال خاب حقتات لواندوسكي بعلت بيتو أنا بساقو بوليش بيكهام سيوم زوعو كم ديفيد بيكهام فيكتوريا بيكهام وريا سب حدا رمخان سنة من يتقول تسيو بعلت البيت لواندوسكي خمتا أغدي مستقل سأوان جعل ود دركارات هاقرا وكيل أخصام مادا لنا موساد عمزنا برايا أبلتشان 10 تغلطن دورتمن وردت بريمن مسرت عتا بتصوت هذا ميقوزنا لواندوسكي أب حانت مدبر تي في جرمن أدمة تجبرلو ناب تستريون نتاقع زغلوجن حدا بينتو فريسو تسرقات عصومو لواندوسكي دما تعقت ويا مدبر تي في لواندوسكي هلكوتر ليخا ساعات كركب زغبرو تفتن غسلتا ايكال انتخطات التايغريتا حدي تحليفاتو لواندوسكي أب دورتمن كله بمتصاوتو زنبر نوري ساكين زب بوديز بساقا وطيو أكالاتو تنكارا مخان مقلاц ايو أبناي كلتشان 10 فيفا بلاي ستيشن كاب كافر سولو مسوين رون فرانك لامبارز تتقعلو نعوم بولان فلا مايتر ايو يونيرو